بك من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له Insyaallah dimulai jam 9 pagi ini. Sekali lagi kepada para tamu dan para alumni yang ingin mengikuti acara di makam, insyaallah acara dimulai jam 9 pagi ini. Terima kasih. Wasadatinal afadil kunjuk ing dalem karsanipun para sepuh pinisepuh saha para ibu nyai al khos dumateng panjenenganipun Ibu Nyai Hajah Mutammimah Harir Al-Hafidhah, panjenenganipun Ibu Nyai Hajah Asiah Haziq ingkang sami kita mulyakaken ugi kawula bekteni. Dumateng para tamu undangan saha hadirah ingkang sapunika rawuh wonten punika majelis ingkang saestu-estu kawula hormati. Sepindah monggo kita sareng-sareng hangaturaken raos syukur alhamdulillah ing ngarsa dalem Allah Subhanahu wa taala ingkang sampun paring dumateng kita sedaya rahmat taufik ugi hidayahipun sehingga wonten injing punika kita saged makempal wonten punika majelis sak perlu derek nyadong berkah Al-Qur'an saha hormat haflah khatmil Qur'an lan dzikrul haul Kiai Haji Raden Muhammad bin Mahfud At-Tarmasi ingkang kamping 70 kanthi mboten manggihi alangan setunggal punapa ingkang angka kalih selawat dalah salam mugia langgeng kaaturaken dening junjungan kita Rasulullah Muhammad sallallahu alaihi wasallam mugia kita sedaya saestu-estu kalebet umat ingkang angsal syafaatipun wiwit ngalam donya ngantos benjing dinten kiamah. Amin, amin ya rabbal alamin. Para rawuh ingkang minulya, kawula wonten ingkang wonten teng mriki aminangkani pranata acara badhe mahosaken megah rerajiken ajiro adicara wonten enjing punika. Adicara ingkang angka sepisan inggih punika pambuka. Adicara ingkang angka kalih inggih punika sambutan ahlu bait ingkang badhe dipun asta dening panjenenganipun Ibu Hajah Layyinatus Syifa Halim. Adicara ingkang angka 3 inggih punika wausan khotmil Quran ingkang dipun pimpin dening panjenenganipun Ibu Haji Ibu Nyai Hajah Mutammimah Harir Al-Hafidhah wa ahliha. Adicara ingkang angka 4 inggih punika wausan tahlil ingkang dipun pimpin dening panjenenganipun Ibu Nyai Hajah Asiah Haziq. Adicara ingkang angka gangsal utawi pungkasan inggih punika doa penutup ingkang dipun suwunaken barokah doa dening panjenenganipun Ibu Nyai Hajah Mutammimah Harir Al-Hafidhah. Para rawuh ingkang minulya, monggo kita sareng-sareng bikak lan wiwiti acara wonten enjing punika kanthi wausan Suratul Fatihah. Mugia kelawan barokah wausan punika acara ingkang sak mangkeh kelampah ngantos dumugi akhir saestu-estu angsal ridhonipun Allah Subhanahu wa taala saha dipun paringi lancar. Amin ya rabbal alamin. Ala hadhihi niyyah wa ala kulli ma nawasalafuna sholihun. Al-Fatihah. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Selanjutnya pun acara sakit berjalan kanti runtut. Sakderenge acara sak lajengi pun dipunmilai kawula menawi gadahi kaluputan anggonipun matur kawula nyuwun agunging pangaksami. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh.
kagem sedanten panjenenganipun ingkang ngasto acara wekdal kawula sumanggaaken. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahirabbil alamin wa bihi nasta'inu ala umurid dunya waddin wa sallallahu ala sayyidina Muhammadin khataminan nabiyyin wa alihi wa sahbihi ajma'in. Wala haula wala quwwata illa billahil aliyyil azim. Amma ba'd. Dumateng Ibu Nyai Hajah Mutamimah Harir ingkang kawula hormati. Dumateng Ibu Nyai Asiah Hadid ingkang kawula hormati. Dumateng sedaya Ibu Nyai ingkang rawuh wonten mriki majelis ingkang kawula hormati. Dumateng sedaya ibu-ibu ingkang minulya. Alhamdulillah wa syukrulillah. Puji syukur kita panjatkan wonten ngersanipun Allah Subhanahu wa taala ingkang sampun paring pinten kenikmatan dumateng kita sedaya, terutami nikmat sehat wal afiah, mboten wonten kekurangan menapa-menapa sehingga kita saged makempal malih kados taun-taun biasanipun wonten majelis ingkang barokah menika. Shalawat salam kita aturaken dumateng junjungan kita Nabi Agung Muhammad sallallahu alaihi wasallam ingkang tansah kita antu-antu syafaatipun ila yaumil qiyamah. Ibu-ibu sedaya, para tamu undangan ingkang kawula hormati, kawula minangka wakil saking keluarga besar Pondok Pesantren Bustanul Syaqil Quran matur nuwun sanget dumateng panjenengan sedaya. Kawula ngaturaken ahlan wa sahlan bi hudurikum. Enjang menika kita saged makempal wonten mriki kados taun-taun ingkang kapengker. Kita makempal wonten mriki mboten sanes kita namung nyadong barokahipun Al-Qur'an, nyadong barokahipun masyayih muasis Ma'had Bustanul Syaqil Quran ingkang kita hauli inggih menika Kiai Haji Raden Muhammad ingkang kaping 70. Mugi-mugi makempal kita wonten mriki kita ugi saged berkumpul kalih para masyayih binjang wonten yaumul kiamah. Amin, Allahumma amin. Salajengipun kawula unggi keluarga ugi matur nuwun sanget dumateng ibu-ibu sedaya ingkang rawuh wonten mriki atas bantuan panjenengan sedaya, baik bantuan arupi nopo kemawon, baik bantuan moral, material maupun sedaya mawon. Kawula menawi mboten kanthi bantuan panjenengan keluarga mboten saged mengadakan acara besar menika kanthi sukses, kanthi sae, kanthi lancar, mboten wonten alangan menapa-menapa. Saking keluarga mboten saged ngaturi piwales menapa-menapa, namung saged ngaturaken jazakumullah ahsanal jazaan katsira. Kawula atas nama keluarga ugi nyuwun pangapunten dumateng panjenengan sedaya, mbok bilih anggen kita ngaturi pahormatan dumateng panjenengan sakmestinipun kathah kekiranganipun. Pahormatan arupi menapa kemawon kathah kekirangan kirang sopanipun kawula atas nama keluarga nyuwun pangapunten ingkang sak kathah-kathahipun. Mugi-mugi tahun yang akan datang kita saged berkumpul malih
wonten panjenengan wonten panggenan ingkang barokah menika, kita saged nderek hormat Khotmil Quran, acara Khotmil Quran siang menika dalam rangka hall kali haflahipun Kiai Haji Raden Muhammad ingkang yang akan datang. Mugi-mugi kesehatan selalu menyertai panjenengan kita sedoyo. Ugi niko nyuwun ziyadatu doa dumateng panjenengan sami ingkang rawuh sedoyo khotimin khotimat ingkang dipun tasyakuri siang menika saged pikantuk ilmu ingkang manfaat, ilmu ingkang barokah, ingkang saged bermanfaat kangge masyarakat dan lingkungan sekitaripun. Saking kaulo, kaulo cekapaken semanten, mbok bilih anggen kaulo matur, kaulo pasti nggih wonten banyak kekeliruan, banyak kelepatan, mboten ngrenani ing penggalihipun panjenengan sedaya, kaulo nyuwun agungipun pangapunten. Saklajengipun nika mangke waosan surat Ad-Duha ngantos saakhiripun, kaulo suwun ibu-ibu ingkang ngasto HP dipun pejahi rumiyin. Kersanipun anggen kita menyimak waosan Quran saged tambah khusyuk, tambah khidmat. Wa idza quri'al Qur'anu fastami'u lahu wa ansitu la'allakum turhamun. Akhiripun kalam, assalamualaikum warahmatullahi wabarakatuh. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Wadduha wal laili idza saja ma wadda'aka rabbuka wa ma quli وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَّكَ مِنَ الْأُولَى وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَّكَ مِنَ الْأُولَى مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوِ فَهَاوِ وَوَجَدَكَ فهدي ووجدك عائلا فأغني فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم
Thumma radadnahu asfala safilin illa alladhina amanu wa amilu s-salihati falahum ajrun ghayru mamnun falahum ajrun ghayru mamnun fama yukadzibuka ba'du biddin alaysa allahu bi ahkamil hakimin bala wa ana ala dhalika minash shahidin la ilaha illallah wallahu akbar walillahil hamd bismillahirrahmanirrahim iqra' bismi rabbikal ladzi khalaq khalaqal insana min 'alaq khalaqal insana min 'alaq iqra' wa rabbukal akramul ladzi 'allama bil qalam iqra' wa rabbukal akramul ladzi 'allama bil qalam 'allamal insana ma lam ya'lam 'allamal insana ma lam ya'lam kalla innal insana layatgha kalla innal insana layatgha ar-ra'ihu istawni kalla innal insana layatghi ar-ra'ihu istawni inna ila rabbika ruj'i ara'aita alladhi yanhi 'abdan idza shalli 'abdan idza shalli ara'aita in kana 'alal hudi aw amara bittaqwi aw amara bittaqwi ara'aita in kadzdzaba wa tawalli alam ya'lam bi anna allaha yari kalla la illam yantahi lanasfa'an bin nasiyah nasiyatin kadzibatin khati'ah khati'ah فَلْيَدْعُ نَادِيَهُ سَنَدْعُ الزَّبَانِيَةَ كَلَّا لَا تُطِعْهُ وَاسْجُدْ وَاقْتَرِبْ سُبْحَانَ اللَّهِ وَالْحَمْدُ لِلَّهِ وَلَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَاللَّهُ أَكْبَرُ سُبْحَانَ اللَّهِ وَالْحَمْدُ لِلَّهِ وَلَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَاللَّهُ أَكْبَرُ Subhanallahi walhamdulillahi wala ilaha illallah wallahu akbar la hawla wala quwwata illa billahil aliyyil azim la ilaha illallah wallahu akbar walillahil hamd Bismillahirrahmanirrahim Inna anzalnahu fi laylatil qadr Inna anzalnahu fi laylatil qadr Wa ma adraka ma laylatul qadr Wa ma adraka ma laylatul qadr Lailatul Qadri khairum min alfi syahrin tanazzalul malaikatu warruhu fiha biizni rabbihim min kulli amr Lailatul Qadri khairum min alfi syahrin tanazzalul malaikatu warruhu fiha biizni rabbihim min kulli amr salamun hiya hatta madu'il fajr laa
ilaha illallah wallahu akbar walillahil hamd. Bismillahirrahmanirrahim. Lam yakunil ladina kafaru min ahlil kitabi wal musyrikina munfakkina hatta ta'tiyahumul bayyinah. Rasulun minallahi yatlu suhufan mutahharah fiha kutubun qayyimah. وَمَا تَفَرَّقُ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ إِلَّا مِنْ بَعْدِ مَا جَاءَتْهُمُ الْبَيِّنَةُ وَمَا أُمِرُوا إِلَّا لِيَعْبُدُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ حُنَفَاءَ وَيُقِيمُوا الصَّلَاةَ وَيُؤْتُوا الزَّكَاةَ وَذَلِكَ دِينُ الْقَيِّمَةِ. Innal ladhina kafaru min ahlil kitabi wal musyrikina fi nari jahannama khalidina fiha ulaika hum syarrul bariyah. Innal ladhina amanu wa amilus salihati ulaika hum khairul bariyah. Jazauhum inda rabbihim jannatu adnin tajri min tahtihal anharu khalidina fiha abada. Radiyallahu anhum wa radu anhu, dhalika liman khashiya rabbah. La ilaha illallah wallahu akbar walillahil hamd. Bismillahirrahmanirrahim. Idza zulzilatil ardu zilzalaha wa akhrajatil ardu athqalaha wa qala linsanu ma laha. يَوْمَئِذٍ تُحَدِّثُ أَخْبَارَهَا بِأَنَّ رَبَّكَ أَوْحَى لَهَا يَوْمَئِذٍ يَصْدُرُ النَّاسُ أَشْتَاتًا لِيُرَوْا أَعْمَالَهُمْ. فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. لَا إِلَهَ إِلَّا اللَّهُ وَاللَّهُ أَكْبَرُ وَلِلَّهِ الْحَمْدُ. بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثروا به نقعا فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وَحُصِّلَ مَا فِي الصُّدُورِ. إِنَّ رَبَّهُم بِهِمْ يَوْمَئِذٍ لَّخَبِيرٌ. لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَاللَّهُ أَكْبَرُ وَلِلَّهِ الْحَمْدُ. بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ. القارعة ما القارعة وما أدراك ما القارعة
Yawma yakunun nasu kal farashil mabthuthi wa takunul jibalu kal ihnil manfush. Fa'amma man thaqulat mawazinuhu fahuwa fi 'ayshatin radiyah. Wa'amma man khaffat mawazinuhu fa'ummuhu hawiyah. وما أدراك ما هي نار حامية لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم ألهيكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدريك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم موصدة في عمد ممددة لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل طيرنا بابيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل طيرا أبابيل طيرنا بابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف الذي أطعمهم من
جُوعٍ وَآمَنَهُمْ مِنْ خَوْفٍ لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم أرهيت الذي يكذب بالدين أرهيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون الذين هم يراءون ويمنعون الماعون لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد
ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اغفر لي ولوالدي وللمؤمنين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما والهلي العلي العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه أفضل ذكر لا إله إلا الله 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 سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله لا إله إلا الله لا إله
سيدنا محمد رسول الله اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد يا رب صل عليه وسلم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اغفر لي ولوالدي وللمؤمنين آمين السلام عليكم ورحمة الله وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الحمد يوافي نعمه ويكافئ مزيده يا ربنا لك الحمد ولك الشكر كما ينبغي لجلال وجهك الكريم وعظيم سلطانك اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم يا الله يا عزيز يا غفار اغفر لنا ذنوبنا وخطايانا ولوالدينا ولمشايخنا ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى ونسألك إيمانا كاملا ويقينا صادقا وقلبا خاشعا ولسانا ذاكرا ورزقا حلالا طيبا كثيرا واسعا مباركا فيه اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم ربنا يا ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم واهدنا ووفقنا إلى الحق إلى طريق مستقيم ببركة ختم القرآن العظيم وبحرمة حبيبك ورسولك الكريم واعف عنا يا كريم واعف عنا يا رحيم اللهم اللهم زينا بزينة ختم القرآن وكرمنا بكرامة ختم القرآن وشرفنا بشرافة ختم القرآن ولبسنا بخلعة ختم القرآن وأدخلنا الجنة مع القرآن وعافنا كل بلاء الدنيا وعذاب الآخرة بحرمة ختم القرآن اللهم اجعل القرآن لنا في الدنيا قرينا وفي القبر مونسا وفي القيامة شفيعا وعلى الصراط نورا وإلى الجنة رفيقا ومن النار سترا وحجابا
وإلى الخيرات كلها دليلا وإماما بفضلك وجودك وكرمك يا أكرم الراحمين. اللهم ارزقنا بكل حرف من القرآن حلاوة، وبكل كلمة كرامة، وبكل آية سعادة، وبكل سورة سلامة، وبكل جزء جزاء. وصلى الله على سيدنا محمد وآله أجمعين الطيبين الطاهرين. اللهم انصر سلطاننا سلطان المسلمين، وانصر وزراءه ووكلاءه وعساكره إلى يوم الدين، واكتب السلامة والعافية علينا وعلى الحجاج والغزاة والمسافرين والمقيمين في برك بحرك من أمة محمد عليهم أجمعين. اللهم بلغ وتقبل وأوصل ثواب ما قرأناه ونور ما تلوناه لحضرة نبينا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم، ولحضرة أولاده وأصحابه وأزواجه وذرياته وصحابته وتابعيه وإخوانه من الأنبياء والمرسلين صلوات الله وسلامه عليهم أجمعين، ولحضرة جميع الأنبياء والمرسلين والأولياء والعلماء والشهداء والملائكة المقربين، ولحضرة السيد الشيخ عبد القادر الجيلاني رضي الله عنه وأولياء التسعة خصوصا سلطان فتح وقنجة سنة كاليجوكو، وإلى حضرة مشايخنا الكرام خصوصا سمبه كي هاجرة محمد بن محفوظ الترمسي، سمبه كي محفوظ الترمسي، سمبه كي هاجي تسليم، سمبه كي هاجي مهدي تسليم، سمبه كي هاجي عبد الله زيلوي، سمبه كي عبد العزيز، سمبه كي هاجي حرير محمد وأصولهم وفروعهم وشيوخهم أمهم وأزواجهم وذرياتهم والذي ذكرت أسماؤهم، ثم إلى حضرة آبائنا وأمهاتنا وأجدادنا وجداتنا وإخواننا وأخواتنا وأصدقائنا وقربائنا ولمن أحسن إلينا ولمن له حق علينا، ولحضرة جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لهم وارحمهم وعافهم وعف عنهم واجعل الجنة مثواهم. اللهم اجعل قبرهم مدام رياض الجنان، ولا تجعل قبرهم حفرة من حفر النير برحمتك يا أرحم الراحمين. اللهم يا الله ببركة القرآن العظيم، ببركة ختم القرآن العظيم، بستر القرآن العظيم وبحرمتهم، اجعلنا وأولادنا وذرياتنا وتلاميذنا رجالا ونساء من عبادك الصالحين، من عبادك المتقين، من عبادك الشاكرين، من عبادك الصابرين، من عبادك الخاشعين، من عبادك العلماء العاملين النافعين، ومن أهل العلم وأهل الخير وأهل القرآن ومن حملة القرآن العاملين به، ولا تجعلنا وإياهم من أهل الضير وأهل الظلم وأهل الطغيان، إنك على كل شيء قدير. اللهم يا الله زيد مع هذا بستان عشاق القرآن بركة ونفعا وصلاحا وتوفيقا وتأييدا، وارزق أهله علما نافعا وعملا صالحا متقبلا وعمرا مباركا ورزقا حلالا طيبا كثيرا واسعا مباركا فيه ببركة ختم القرآن العظيم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة. Thank you.